ديوي جي. هيترا خوش نصيب آهيون اسان. سڀني کان پهرين ته ديپڪ روهرا سر، ايبسوليوٽلي ان آنر ڪي مون کي خوبصورت موقعو مليو آهي توهان سڀني سان ملڻ جو، اينڊ هي ته قدرت جو سائين جهوليلال جو ڪرشمو آهي ته ڪرشما به مون سان گڏ آهي. Thank you Karishma ڪي توهان مون کي ايترو پيار سان هيڏو پرتي اچي ڪري وٺي ويا، اينڊ آف ڪورس اومي سائين به هتي آهن ته اسان لاء ڊبل آسيس ٿي، اينڊ اسان جا سنت جن هتي آهن، گرو جي اسان جا هتي آهن ته ۽ خرچي به توهان مون کي ڏني آهي، آشيرواد ڏنو آهي پنهنجو. Absolutely humble thanks to all of you with folded hands. Thank you so much and thank you Deepak ji. Crore crore واڌايون هجن توهان کي. موهن ڪي سوني سر جيڏو خوبصورت ڪاريه ڪندا آهن چلي ۾ ويهي ڪري، اسان سائوٿ آمريڪا ۾ ويهي ڪري سڀني جي لاء هو هميشه سوچندا آهن، ۽ جڏهن انهن مون کي ٻڌايو ته مان انهن کي چيومان ڪي مان ضرور درشن منهنجا به ٿيندا ته انهن جي صدقي اڄ منهنجو ڀلو ٿيو آ ته تهه دل سان توهان جي شڪر گذار آهيان. Thank you. ٻه لائنون توهان جي لاء ترسندا آهن. جڏهن مون انائونسمينٽ ڪئي، بينر لڳا، ڪافي مون کي فونيون اچڻ لڳيون. جيئن اسان جي پياري لال سائين جي لاء تيئن اسان جي پياري سمرن جي لاء به. ڪنهن مهل ايندا؟ مان چيم ڀائي ٽائيم مون کي پاڻ کي پتو ڪونهي ڇو جو اسان جي ڀيڻ جو فون سوئچ آف ٿو ملي. اڳيان پويان ٿي سگهندو آ پر ايندا ڪنفرم آ ڇو جو مون کي پنهنجي شيڊو پنهنجي ڌيء جي مٿان پورڻ وشواس آ اها ويندي ۽ هڻي هنڌ ڪندي. ٻه لائنون صحيح. نه نه پر مان فلائيٽ ۾ هيم ته ان ڪري منهنجو فون بند هيو but thank you so much. ۽ مان ٻه لائن ته ضرور چوندم. بس سائينء جي ايتري آسيس آهي، سائينء جي ايتري ڪرپا آهي ڪي اسان جتي به رهون هميشه ان جي راڄ ۾ رهون ۽ ان جي رضا ۾ رهون. ۽ هڪڙي شيء جيڪو مان چوڻ چاهيندم، ٻه لائنس جي بجاء مان توهان کي سڀني کي چوندم ڪي اسان اگر شڪر شڪر ڪيون ته اسان جو جيون سڦل ٿي ويندو. صرف هڪڙو اکر آهي شڪر شڪر. بيهندي سمهندي ويهندي کائيندي صرف شڪر شڪر ڪيون ته مان توهان جي شڪر گذار آهيان. Thank you so much. هڪڙو چون ٿا پيا اسان کي گرو جي ڳالهه ڪيائين نه ڀڄن نه چيو گانو چيو ڇا ڪنهن گانو ڪير نه ڳائيندو آ هر ڪوئي ڳائيندو آ نه مان هڪڙي ڏينهن ڏٺي هڪڙي ڪلپنگ هئي سٺي سلمان سر هجن فلمي هستيون هجن اسان جا گورنر صاحب هجن سڀ سمرن ديديء کان آواز ٻڌڻ جي لاء ترسندا آهن مٺڙي آواز هڪ هڪ لائن ٻيو نه ته سنڌي بيت ئي ٻڌايو. منهنجي ٻيري اٿئي وچ سير تي هريش. منهنجي ٻيري اٿئي وچ سير تي پلو پايان ٿي مان جند پير تي باسون باسيان ٿي مان جند پير تي. جئي جهوليلال. ڌنيواد بلڪل سمرن ديدي لک شڪرانا اسان جي پياري ڀيڻ سمرن اسان جي وچ ۾ آئي ۽.